جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، ایک نیا ولاگ کنی ایک جناب تساں سامنے ہوئی گیا حاضر۔ اج جناب یہ ولاگ بڑا زبردست ہونے والا۔ اج اساں نے بہت ہی پیارے پاپا رحیم شوکت روپیال اساں نی رکھی ہوئی دعوت۔ اج جناب عالی راشد صاحب بیہائنڈ دا کیمرہ ہے، تو میں کیمرے نے سامنے ہاں۔ تا جناب عالی جلے چکسواری پاپے رحیم نے گھر دعوت کھانے نو۔ دعوت دیسی ہے یا ولایتی ہے، او جناب پتہ لگسی، اتھا چکسواری اساں ہی جائیدا ہے۔ جناب عالی اساں نے بہت پاپے سفیر تا عرفان صاحب دا اگے اسے کٹھے جو ساں، انہاں تاں ماری گئیاں سپیڈاں تے اللہ شیر نکلی گئے۔ تے اساں اس ٹائم موجود ہاں آمنے مقام پر۔ ہن جناب عالی جلدی جلدی جلنے آں چکسواری، تے اساں کی دساں دعوت کہڑے قسم نی، تے آئی جو اساں نال تے کرسو ویڈیو کی انجوائے۔ جی ماڑے دوستو، اساں ڈڈیال شہر سوں نکلتے تے اس ویلے پہنچی آئے جی پلاک پلے۔ پلاک شریف۔ پلاک شریف۔ بڑے سوہنے گراں کسرا، گراں کسرا؟ کیڑا اے؟ ثاقب نواز کشمیری صاحب۔ واہ جی واہ، بڑا سوہنا ویو ہے جی، بیک سائیڈ تے پہاڑیاں اور سائیڈ پل۔ ہائے ہائے۔ نظارے۔ اور اگے بھی بڑا سوہنا لگ رہا ہے۔ ہم تمہاری راہ دیکھیں گے صنم، تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ تو ہن ساڑا سفر جاری ہے جی چکسواری والی سائیڈ۔ ہن اساں جیسے ملساں ہے نا، انشاءاللہ چکسواری ملساں۔ ہن اساں کی پہنچی آئے ہاں چکسواری نی حدود وچ۔ جی ماڑے دوستو، اساں اس طرح بازار پہنچی آئے۔ اے بازار بھی خالی ہے، جس طرح ڈڈیال نا بازار خالی سی، اسی ساریاں دکاناں بند دیاں۔ ظاہر ہے اتھے آئے ہاں، رات ہوئی چکی ہے، اساں دسیاں ہوسن لائٹاں شائٹاں وی بلیاں، اور جیڑھی ٹریفک آئی رہی ہے، ٹریفک آلیاں وی اپنیاں لائٹاں بالی تے اچھنے پئے۔ ظاہر ہے نیڑے تے گھر جائی نہیں سکنا، پر انہاں نیاں لائٹاں کون بلیاں۔ اے لائٹاں بند کری دسیاں۔ انہاں لائٹاں بند کیتیاں اپنیاں جی۔ باقی ہن اساں پہنچی آئے ظاہر ہے اس طرح، ہن اساں جاساں جی پاپے رحیم ہوراں نے گھر، تاں اتھا اساں کی دساں جی پارٹی، پاپے رحیم ہوراں اساں واسطے کیا پکایا ہوا۔ جی ماڑے دوستو، جناب والا اساں کتھے پہنچی آئے ہاں؟ پاپے رحیم نی گلی وچ۔ گھر، گلی وچ پہنچی آئے۔ گلی وچ پہنچی آئے جناب۔ باقی ہن انہاں نے گھر جاساں۔ اجا کم لیٹ ہی ہوسی، چلو اساں یار کوئی 10 منٹ ذرا گپ شپ ہی بندے۔ چلو جی، کوئی نہ کوئی بندہ اسی استقبال تے کرسی ہے نا۔ استقبال تے کرسی، ظاہر ہے دوئے پاپے سفیر اور مشاہ اساں تے پہلے پہنچی آئے۔ ذرا انہیں جلدی سی کھانے نی۔ کھانے نے بندے تے اساں نال سن تے او آئی گئے پہلے۔ نہیں، نہیں، انہاں کی کھانا پھر بھی نہیں لبنا، اصل بھاویں پہلے پہنچی جانا۔ ذرا کھانے دے بندے اساں نال رکھے۔ کھانا پاپے رکھیا وا 6:30 بجے۔ 6:30 ٹائم ہی آیا، فکس۔ فکس ٹائم۔ تے اساں مالے گھنٹہ پہلے ہوئی گئے ہاں۔ ظاہری گل ہے، گپ شپ ہو جاسی نا، چاچے نال براہ لگا سا۔ چاچے نال ملساں تے باقی رحیم پاپے ہوراں نال ملساں۔ ہاں، بالکل۔ واہ جی۔ دسیا سے پارٹی 6:30 بجے دسی رہے۔ 6:30 تے ماڑے لیے اساں 5:45 بجے پہنچے ہاں۔ چلو الحمدللہ، کوئی گپ ہی ہوسی نا جی، ظاہری گل، وہ ایک دم دعوت نہیں جانا سا۔ گپ تے پر میں اساں روٹی دئی ہونا دستی دستی، موٹر سائیکل تے بیٹھے ساں، سردی لگی سی اج۔ تے سردی بابا لگی سی، جرسی کیاں نے لائی آئے؟ میں ٹھڈا ہوئی گیا ظاہر ہے۔ ایڈی بھی پتہ نہیں سردی لگنی نا، تے خونا بڑا ترسنی ہونی۔ میں خوراکاں کھادیاں جی، دیسی گھیو کھادے۔ واہ جی واہ، اے۔ او اتھوں ماڑے پاپے ثاقب کی بھی چاہیے مارنا پلاکا توں۔ او جلم کے۔ السلام علیکم۔ بسم اللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ جان، کیا حال ہے؟ ارے، بہت شکریہ پاپے نا۔ تھینک یو۔ اساں جلدی نہ ہوئی گئے؟ نہ، نہ بابے، جلدی کیا استاد؟ جلدی ہو، ٹائم ہی نہ پیا، کتنا ٹائم پیا سی؟ صدقے جاواں، 6:30۔ بے ماڑی بھیڑے بنانی آ جائے۔ ہاں، ہاں۔ میں نال ادھر لگے رہے ہو۔ اور سناؤ؟ شکر الحمدللہ۔ میں دوئے جی؟ نہ، منجھاں ماڑیاں ادھر۔ اچھا، ٹھیک۔ ایک ماڑیاں نہیں۔ اچھا، ٹھیک۔ اور سناؤ؟ شکر مالک۔ ادھر گئے دوئے پاپے؟ پاپے کوئی پتہ نہیں۔ اسرار بھائی نہیں آئے؟ آئے ہوئے نا جی۔ اچھا، اچھا۔ چلو۔ لا کرا، بڑے بڑے یوٹیوبر، نعمان مغل آفیشل صاحب آئے۔ اور سناؤ؟ دو آفیشل ملے گئے جناب۔ ہاں جی، بسم اللہ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور سناؤ، امن امان؟ جی۔ اے جناب، دوئے تو کوئی پارٹیاں، اے تو کوئی ملاقاتاں ہوئی گیاں جناب، سارے پاپے ملنے، پتہ نہیں کتنے عرصے بعد ملاقات ہونی پئی۔ یہ گل ہے۔ یہ تھوڑے برل گئے اس طرح جی، فون بلال پاپا، دعا فون سا آخیا سا، کل ریکویسٹ کیتی۔ کون ٹھیک رہیا؟ تساں آخیا سا، سا روز چکسواری اچھی اچھی، میں نے ٹھیک رہی رہے ہو سو جی۔ تساں ٹھیک کروائی دسو بابا، تو تساں کمانڈ ہے۔ جان حاضر ہے بابے۔ بالکل جناب، انشاءاللہ۔ اے ہن سارے دوست ہن آئی گئے تاں پھر گپاں شپاں انشاءاللہ نالو نال ہوسن۔ بالکل۔ تے تھوڑا گوشت، مصطفیٰ نے کئی تعداد وچ صحابہ، آواز آئی، جابر پریشان نہ ہو، ہن جس دعوت دتی ہے، دعوت دین والا جانے تے لنگر جانے۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جدوں دعوت دتی نا، مصطفیٰ فرمایا کہ جابر، جدوں تک میں نہ اچھاں، نہ تساں گوشت کھانا ہے تے نہ تساں آٹا کھانا ہے۔ حضرت جابر آخیا، ٹھیک ہے۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے تعداد، اپنے صحابہ کہی گئے۔ حضرت جابر نے گھر آئے، حضرت جابر نے پوچھیا، آٹا کتھے وے؟ گوشت کتھے وے؟ فرمایا، فلاں جگہ آٹا وے، فلاں جگہ گوشت ہے۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آ جڑے لوگ کھڑے نا، کہ نعوذ اس میں ایسا مصطفیٰ جیسے، جو مصطفیٰ ہم جیسا، ان کو سوچنا چاہیے، ان کو سمجھنا چاہیے۔ عقل کے اندھو، مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا، مصطفیٰ کے نام پہ کھاتے بھی ہو، مصطفیٰ کا نام لیتے ہو، لیکن مصطفیٰ کی ذات پر بھونکتے بھی ہو۔ سنو، مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے، مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب دہن، جسے ہم تھوک مبارک کہتے ہیں، اب مصطفیٰ نے لعاب دہن گوشت میں پھینکا، لعاب دہن آٹے میں پھینکا، لعاب دہن گوشت اور آٹے میں مکس کر کر فرمایا، جاؤ یہ لنگر میری امت میں تقسیم کر دو۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے، آج جو لوگ کہتے ہیں ہم نعوذ باللہ مصطفیٰ جیسے، مصطفیٰ ہم جیسا، تیرے لعاب دہن میں، تیرے تھوک میں ہے بیماریاں، لیکن مصطفیٰ کا لعاب دہن جسے لگ جائے اسے شفا مل جاتی ہے۔ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اب تقسیم کرو۔ اب بات گل سننے والی ہے کہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اج مولویاں کو پچھیا ضرور چاہیے کہ جڑے آخنے نا میلاد نہ مناؤ، مال چ کمی ہوسی، لیکن سنو، اگر جابر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے نوکر آخنے کہ اساں آٹا اور گوشت بنایا، بنان تو بعد حضور نے صحابہ تقسیم کیتا، حضور بھی کھادا، اساں نے گھر آلیاں بھی کھادا، تو جابر کیا گوشت مکی گیا، آٹا مکی گیا؟ جابر کہنے، نہ، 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 مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے لعاب دہن برکت نال جدوں اساں ہانڈی نے تسلی چائی نا، تے گوشت بھی اسے، تے آٹا بھی اسے۔ بلکہ روایتاں ایسیاں بھی ملیاں کہ مصطفیٰ فرمایا کہ جابر، ایک بکری نا بچہ سی۔ فرمایا، حضور، یہ بکری نا بچہ سی، اس نے گزارا سی۔ فرمایا، ہڈیاں جمع کرو، ہڈیاں جمع کرو۔ حضرت جابر نے ہڈیاں جمع کیتیاں، جمع کرن تو بعد مصطفیٰ دعا منگی۔ ہن اتھے پریشان ہوئی جانا بندہ کہ مصطفیٰ، نعرہ تکبیر، نعرہ حیدری۔ ٹھیک، ٹھیک۔ میں گل مکمل کرنا کہ وہ حضرت مصطفیٰ نے فرمایا کہ ہڈیاں بھی جمع کرو، ہڈیاں جمع کیتیاں، مصطفیٰ دعا منگی، بکری نے بچے دوبارہ زندہ ہوئے گئے۔ اگر زندہ بیٹھے ہو تو بولو نہیں کڑی سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ۔ جی ماڑے دوستو، کھانا شانا کھائی تے اس ویلے اساں موجود ہاں جی ایسر بازار۔ ایسر بازار وچ بھی ماڑے لئی کوئی بندہ نظر کوئی نہیں، سارا گھر چلے گیا۔ اسد اللہ، اسد اللہ۔ اس ویلے کیا ٹائم ہے؟ اس ویلے سر جی 10، 10:30۔ ٹائم ہوئی گئے۔ کیا ہوئی گیا؟ 10:15۔ 10:15 ہوئی گئے۔ بس تیری بھی۔ پتر جڑے اساں کے چھتر پے سن نا۔ ہاں۔ پہلی بار جلے ہو ماڑے یوٹیوب جدوں آیا۔ ہاں، لیٹ۔ پہلی بار جلے ہو لیٹ، 10:30۔ باقی تو اساں جانے ہوئے ہیں لیٹ۔ پر ٹائم بنایا ہونا۔ سردی لگا تو کول سردی لگی پاپا۔ میں صحیح آیا سا کہ جرسی لائی دا چھوڑ، میں جلے بس پوچھنا سا کہ۔ او اس پارٹی اتنی تگڑی کھائی جائے۔ او پارٹی تے کھادی پاپا، سردی بڑی ہے۔ سردی بڑی لگی ہے ذرا آیا۔ پارٹی کیسی رہی ہے؟ پارٹی بہترین۔ کس کس نال ملے ہو اج؟ اے موڈیز عیش ولاگ سے پاپا رحیم سی۔ ہاں۔ دوئے تے دوئے میں کیا بانے لفظ ہے کوئی۔ او نہیں چھوڑا ہے، باقی بہت جڑے آئے۔ ثاقب صاحب نہیں آئے۔ او تو او بزی ہوئے ہو سن، پاپا باقی ادریس بھی کوئی نہیں آیا۔ نعمان مغل صاحب بھی آئے سن۔ ہاں، نعمان مغل اتھے سی۔ تے انہاں دوستاں یاراں نال ملاقات ہوئی جی، بہت اچھا لگا۔ تے باقی کھانا جڑا آیا سی نا، بڑا ہی ٹیسٹی سی۔ ویڈیو نہ بنائی سکے۔ ذرا بزی سن جی گپاں وچ۔ تے باقی انہاں والے عوام کی اجازت کہ اس دوبارہ کس طرح خدمت، اس طرح نئی نئی ویڈیو کے انتظار ضرور ہے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔